وئي مان کي باچي ڪانه ڪرا کي باچي ڪيدر. شيطان جو نالو کنيو شيطان حاضر. وئي ڪانه ڪرا کي باچي. اڙي لالو آ ڇا. اڙي رحمان توکي مان ڪيترو ڳوليندي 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 مس مان اچي توکي سنگرار جي ميلي ۾ لڌي آ. لالا اها به منهنجي خوش نصيبي آ جو مان ميلي ۾ مليو آهيان نه ته تون مان کي ڪاٿي ڳولين ها. وئي ڪانه ڪرا کي باچي تون مون کي پنهنجي ڪپڙي جا پئسا ڇو نه ڏيندي. لالا تون دعا ڪر دعا ڪر هيل جيڪي آ نه منهنجي ٻار ماشاء الله لٿي آ توکي مان پنهنجي سوت سميت پئسا واپس ڏيندس. وئي سوت مان نه وٺندي مون کي پنهنجا پئسا ڏيندي. لالا اڄ ڌپ ٿي وات ۾ ڇا ڀلا رلڪا ڍونڍا ٿي ڇا وات ۾. مان چوندي مون کي منهنجا پئسا ڏيندي بس ڏيندي. توکي پئسا ڏيان. ها ڏسي نه ٿو مون کي ڍڪڻ ڪيڏو اچي ويو آهي. معنيٰ توکي پئسا ڏيان. پئسا ڏيندي. پر لالا مان پئسا توکي هڪ شرط تي ڏيندس. وري شرط ڇا جو ٿيندي؟ ڪپڙا وٺڻ جي ٽائيم تون مون سان ڪوئي شرط نه ڳالهائيندي، هاڻي تون مون سان شرط ڳالهائيندي. لالا مان توکي ڏيان ٿو ٻه سوال. ٻه سوال ڏيان ٿو جي ڀڃي وئين ته توکي مان پئسا پنهنجا سوت سميت ڏيندم، جي نه ڀڃي سگهين ته توکي پئسا ڇڏڻا پوندا. وئي. سوچي وٺ، سوچي وٺ. ٻه سوال ڪندي. ڪندي. يار ڏسو هاڻي هڪ ته نڀاڳي کان پئسا نه ٿا نڪرن هاڻي ڇا ڪندي ڀلا. ڦاٿو ڦاٿو ڦاٿو. هن جا ٻه سوال ٻڌندي ڏسندي پئسا ڏيندي يا نه ڏيندي. تون پنهنجا ٻه سوال ڪندي. ها لالا هاڻي منهنجي ون نمبر سوال اٿو. ها پهريون نمبر سوال آهي. اوئي مون سان سڌي ڳالهائيندي. ڳالهه سنڌ ۾ رهندي سنڌ جو کائيندي مون سان سڌي ڳالهائيندي ڪي نه. ها ٻڌندي. ڪرڪيٽ ڏسندو آهين ڪرڪيٽ. وئي ڪرڪيٽ وئي ڪرڪيٽ جو ته مان وڏو شوقين هوندي مان ائين اک پٽي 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 سڄو پي ايس ايل ڏسندي. صرف اک پٽيندو آهين. اک پٽي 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 اڙي بابا ننڊ ايندي نه پوء وري اک پٽيندي وري پي ايس ايل ڏسندي ڇڪو ڏسندي ٻڪو ڏسندي ٽڪو ڏسندي ڇوڪو ڏسندي. لالا ڪرڪيٽ آ ڪو ڇڪو ناهي منهنجي هاڻي ڳالهه ٻڌ. ها ٻڌان. ڀلا اور ۾ بال گهڻا هوندا آهن؟ اهو تنهنجو سوال ٿيندي. سوال ڇو ناهي؟ اهڙي خانه خراب جي بڇي اهڙي سوال کي ته مان منٿ ڪندي. اهڙو سوال اور ۾ ڪيترا بال ٿيندي؟ اور ۾ ڇهه بال ٿيندي ڪيترا بال ٿيندي؟ ڇهه بال ٿيندي اور ۾ ڇهه لالا تنهنجا پئسا ڇٽا. ڪيئن ڇٽا؟ نڀاڳا بال هڪڙو هوندو آهي ڇهه چڪر ڪرائيندا آهن. وئي خانه خراب جي بڇي آ يار مان به سوچيندي ته بال هڪڙو هوندي ان تي ڇهه چڪر اڇليندي. او يار يار غلطي ٿيندي. چلو ٺيڪ آ ٻيو سوال ڪندي پوء اڌ پئسا ڏيندي. سنگت پاڻ سنڌي آهيون مان کٽي هيم نه. ڏسيو بابا مان کٽي هيم نه. هاڻي سوال ٻيو ٿا ڪيون. ٻيو سوال تون مون کي ڪندي مون کي اڌ پئسا ڏيندي اڌ پئسا منهنجي ويندي بابا. لالا هاڻي منهنجي ڳالهه ٻڌ. سامهون تاران ڏسين ٿو. ڪٿي آهن نڀاڳا؟ اکيون ٿي ڇا ٿي؟ اڙي ها هي تارا بجلي جون تارا. پوء اهي مان ڏسان ٿو اهو تنهنجو سوال ٿيندي. لالا هاڻي منهنجي ڳالهه ٻڌ. ٻڌائيندي. اتي ويٺو آهي هڪڙو ڪبوتر. ڪبوتر ڪٿي آهي؟ ويٺو ناهي. اتي مثال ڏنو مانء اتي ويٺو آهي هڪڙو ڪبوتر. ويٺو آهي هڪڙو معنيٰ معنيٰ ويٺو آهي. ويٺو آهي. ٺيڪ آهي. هيٺ درياء پاڻي آهي. درياء پاڻي آهي. ها. منهنجي باقا توکي چشمو خراب آهي ماڻهو بيٺا آهن درياء ڪٿي آهي؟ پوئتي پوئتي ٿي درياء ٿي پوئتي ٿي اڏي نه. ها لالا ڳالهه ٻڌ. اتان جو ڪبوتر ڪنو لاهي پاڻي ۾ ڪري ڀائيندو يا بچندو؟ اتان جو ڪبوتر آنو لاهيندي پاڻي ۾ ڪرندي بچندي ڀڄندي. اهو ته بچي ويندي پاڻي ۾ آنو ڀڄندي ڪٿي؟ تنهنجو ستيا ناس ٿئي. نڀاڳا ڪبوتر ڪاڏو آنو لاهيندو ڪبوتري لاهيندي آ. تاري تاري. ماري ڇڏيندي. هاڻي توکي يڪ سوال مان به ڪندي. ها لالا اسان سنڌي اصول جا پڪا تون سوال ڪر. منهنجي سوال جي اگر تون جواب ڏيندي ته لالا توکي پئسا ڇڏيندي اگر جواب نه ڏيندي نه مان توکي بوٽ به هڻندي پئسا به وٺندي. مولا سوال ڪو آسان هجي. ها لالا تون ڪر ماري. منهنجو سوال هوندي. هوندي. پهريان آنو آيو ڪه ڪڪڙ آيو؟ اهو. هڪ سوال آ. هي ڀڳت ڇڏيو ٿيندي ڪرندي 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 سوال ٿيندي نه. پهريان ڪڪڙ آئي ڪڪڙ آئي. انهي کان سواء ڪڪڙ ڪيئن آئي ري؟ مون کي ٻڌائيندي ٻڌائيندي. اڙي ڇوڪرا مون کي بوٽ ڏيندي. پهريان آنو آيو لالا پالو آنو. اڙي اڙي ڪڪڙ کان سواء آنو ڪيئن ايندي؟ آنو ڪيئن ايندي مون کي ٻڌائيندي ٻڌائيندي نه. لالا پهريون ڪڪڙ آئي. وري ڪڪڙ آئي ڪڪڙ آئي ته پوء آنو ڪيڏانهن ايندي؟ آني کان سواء ڪڪڙ ڪاڏانهن ايندي مون کي ٻڌائيندي. اڙي علي باغا آنو ڪڪڙ مان آيو نه. پوء ڪڪڙ آئي يا آنو آيو؟ پهريان ڪڪڙ آئي. ڪڪڙ آئي آني کان سواء ڪڪڙ ڪٿان چڙهندي؟ تون چڙهندي تون چڙهندي. پئسا ڏيندي ڪي نه ڏيندي؟ پئسا ڏيندي نه ڏيندي؟ لالا جا. پئسا ڏي پئسا ڏي جلدي ڪر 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 ڪر. راجا تو ڌڪ نه هڻ. ها ڏي پئسا ڏي. جنگ بني. هي وري پاڻ کي هوشيار سمجهندي. اسان به هوشيار پٽائڻ آگوستاني پٽائڻ ٿيندي. اسان هن کي پئسا نه ڏيندي. لالا هي وٺ ڌڪ نه هڻجانء مان پادرن جو ڪچو آهيان. اڇليندي هاڻي پنهنجي سنگت کي ٻڌائيندي مان ويندي پئسا وٺي. تون سڀن کي ٻڌائيندي. دوستو ڀائرو منهنجو هڪڙو سوال آ توهان کي عرض آ يار خدا کي مڃو ان پٽاڻن کان بندوق لڳن کان ڪو پئسا جا ڪپڙو نه کڻندا ڪيو مدي وارا فقير اٿو پٺاڻ اٿو منهنجو توهان کي عرض آ مانجي حالت ڏٺل قرآن جون پڙا پٽي علي ڙي ڏاڍا ڌڪ هنيا اٿئي ابا.